1 مليون مسوات غيرك 2 مليون بتينكا كنات يأكل كم اللي كنات تأكل سلام دحنا دكم كما يتصنحوا قدوسيات مليسه مصين يغون على ما انت زلكم كاوز مصخو فيديوهات نعهم سوم زرانينا دسسوالو فيديوهات نيو حدش بيسم تاليهم للشانل كلكم سبسكرايب من غار كيترسو از فيديو سومچكم لايك لا غورهم جمرو حت اسكن خلاو زم فيديوهات زدكم اسكي حت كم جمري فيديونا كونسكي اوزلا فيديو اسكي بتام زغربتني اوالد كصلا اخا تدلي سمعيا يبلنا له اسكي نسمع ياسوينا حجر ما عند ثلاثه نغرات يركم الله اول كصلاهم تغورو نغرات قداميتي قول كتلا كاتريدي قدامي تقرا نجر مش كل قبر اللي خمس ولا تفوتنا قول يتصل مش كل تقرا لا ودي قول يتصل لا ابي اقول يتصل ودي زفاره اللي يصرفوا تعالي مخري قول انت قصيراتك عشان تستيكا بجاهم ام بخيت بلو كيلوان عرفتنا شحال مسكركم زاد قول مسيركم اول دي فدوا على لهم تلعلوا قدامي تلعلوا كراي جزا كانوا تلعلوا لتشي دعوه كراي جزا لعلكم لا عبد الرحمن ما يتوسع وي اتاسخبي مسني اسب تاسات مخرج انت زي اخذ تبلت يا نحن تقول ده هرقو تيركا تذكر مسيركم قال دي تو كرادنا يلا صح جاما كنت غير خمسه كنت غير سرقنا خيمش بس بعد مسرايتك ده تقول مسيركم تليفون دويلا اي تعملنا اي متى كان يحوي كده زياده تقول اخو ابكالا قطامي كمز بزبر وين يا خساي እሺ ላጽርስ ክለብ ቪዲዮላ ወይ ጉድ እስኪ አውዝኛ ሓፍትና ቀስካ ሓወት ቀስበይ ሚጣየ ኢልዋ ቀስበሊ ቆልዓ ሚጣ ኢልዋ ኾርያ ዘሓፍትና እንታይ ያ ኮይና እስኪ እንረያ ኣነ ኮ ጉድ ክሪ ኮያ ካላ ቆልዓ ኮ ይግኒ ማት ሬዋ ሬዋ ريوا والله يعني يا جماعه ايشي عربي زخي كابزن لعلي قرن دي كوص ادلي واني ማለት እዚያ እሺ ተግኒያ እሺ ወይ ጉድ እሺ እስኪ ሓወት ናይ ዝሓፍትና ቪድዮ ከም ዝሪኢኹም ወይ ዝመስል ኣነ ቆልዓ ይኹን ኸይ ካብ ዝብላዕሊ ቀርኒ ከውፅእ ደሊኹም ትብለናላ እስኪ ሓሳብ እንተሃሊኩም ኣብዚ ቪድዮ እዚ ሓሳብኩም ኮመንት እናገለፅኩም ንቕፅስ ክናብ ተወፃሪ ዘሎ ቪድዮና እስኪ ብዝኻ ሓወት ኣብዚ ዘላ ሓፍትና ትግርኛ ቀቲራቱ ይብለሎ ብዙሕ ሰብ እስኪ ንረኣያ ሞ ኣታገደፍ ግደፍልካ እንዴ ክንደይ ግዜ ነገርካ እንታይ ኮንካ ቪድዮስ ሪኮርድ ኣለሁ ኣይትርንን قداف سنة سرعة كبار قداف سنة سرعة كبار لسؤال كيو مطعم كويس قونقا دنكرو اشي اوز خاص كحوت اوز لا حفتنا اسكي فريستايل لي اسكن ريوما للي شكر عمل حسي نفس خامو مكوريو عدي مني تمت توخينكا تمت ديلتي نسويو ديلتي نسويو اتنوران بعلقة وي جود اشي اسكو زغاحوات خليتون الله اسكا حانت فيديو لازي ناطرسكي حوحيسك مالت تنبر عبدي خنات وات عبجيزي شجري ملاسلي جنزبي نعمتاي عبجيزي شجرو أنا وات أحر ملو عجو خبرة زري أيكون كابلي باي عملي تشكن كوي فلت يا عملي تشكن لا يفلت يا أنا خايفتو هجمي لسلي جنزبي
ጽቦ ማጽ መጨረሻ ተፍርሲዮ ታይገርጊ ፎርና ታይገርጊ هو እሺ አውዝኻ እስኪ ሀት ናይ ዘይኑ ቪዲዮ ላስኪ ዘይን ቲክቶከር ንራያስኪ ባሕደፍት መንገድ እንደበሉ ባዕካ خلقني دير ካብ ገዛ ከውጽ ኢልካ መደጋፍ ቅልቅል በልማ አቤት እንደ ሰው ይለንጠር Here it comes. Here it comes. دير ካብ ገዛ صفي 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 ስፈያ ዘይን ዱዚያ እዚያ ፎዊል ካብጣሚ ወይ ጉድ ካይድ ሚመረይ ተምልቲ صفي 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 ወይ ጉድ እሺ እስከ ሀሳኹም ኮሜንት ነገርጽም ናጽርስኪ አውዝኻ እስኪ ሐወት አውዚ ታደሰ ተልዓል ረፊድ እዩ ታደሰ ረፊድ አሃት ዘይተረዳኩም ታደሰ ወረደ ይመስለን ትሪዚ ሳይታ ታደሰ ረፊድ ወይ ጉድ እሺ ናጽርስኪ አውዝኻ ሐወት ዘይቲ زيت تغير له انت يبل الخميرون انت نداد بتصلل دي تخيد مستكاتا مكينه ناي نداد ገንዘብ አለ وشو فد دحنا شوف القيم دحنا عارفو እንዴ ተገብር መስሊካ ቤዚክ ምህረከ ያነ መጀመርታ ቀዳማይ ማርሽቶ ቅድም መኻድካ يا دحين عندهم كسايا خمسة تاخذ بلنزين او خلها طيب بالي دحين لو مو وعي له دحين هاي الموساق هالو اوتوماتيكو ولا دا اوتوماتيك تكون نمبر اتا مانوال قدن كتمهار يخافو زي كوين كن اوتومات راح تماير كلامتاي ناي سنكلا وا اتامير نعكس بالكندي سبتلك مالها حنساب برهانه حجي خما يزور برهانه حجي بخصا يزور زي هو يعني روما زي حساب اوتومات اللي يزور كن تي نورمال مانوال كاخ تمهار لك انت خايف لي دا السودان عند حدا دا يطقم كوين انت كبر مخ انت خايف لي حقو كم يا اخي ايش ناصرسكي كم حاضركم دك يا رشغفر ناين بو قرسي عدالي له باي ليش خاطر خمسة خنا تعيدي بسرعة تعي عجاج قرص مني هم لا عجيج كمني ها كأولش نانجو يا قرص حجرهم مثلاً نانجو قرص بين نانجو الدرار ده ماني يخون باي خلا تعي خجز خم يخاني خم جر حس بالخنجو تحسبت له خم جر خدري خير خاتو جت خنا رسجع ها خلا شو خم حبر جعت خمسة خاني خم مدوع كلا خد باي حدقو تفطري ايش عاصمي ايش كاتو غوصا تغيص يوزح البحر مثل حكيم نزي تربح سغانو توص سنخا غزيخا غلوتكا مباخني مسوصا هاي اندم خويني طراس غملا سغا طرح ملحش خمس فرس غان حرقيمكا عظم الفوسفات كما عاد ايش بطعم زغرمني مغات صراحه يزز خاصغا تركب እሺ እስከ ሐሳኹም ኮሜንት ነገርጽኩም እስከ ሰዓት ሓደ ወታደር ናይ ፋኖ ናይ ኤርትራ ባንዴራ ሒዙ ቪዲዮ ይሰርሐሉ እስኪ እዛ ቪዲዮ ንሪያ አታትገይሽ ከያሻይ በጀኸተላ አኽኒ ከመለውስ ድራቤተይ ናንቆተም ንገረኒ ሓለዋቶም ንገረኒ ብፍላይ ታሕያ ወይቲ ተለዋሃደይ መዓረይ نامتتفل مليتي دكاسينه نعينتي دكاسينه اسكي حاتنا اذا حاولنا فيديو كم تزريهم ويز مثل حسب تعليقكم ابزه فيديو حسابكم كومنت نغرصكم ابزخ اسكي تغارو ننبعلنا تجفاچفنا يبل الله ودن ترو يبلنالو እቲ ጀነራል ብግዚያው ምምሕዳር ዝተወሃበ መግለጽ ጠሚቱ ኣብዛሃበ ምላሽ ድማ ናይ ዓፋር ካብ ዝዛረቡ እቲ በዓልና ኣብ ማይ ማዕዶ ዝተጨፋጨፍናዮ ንህዝቢ ዘይገልጹ ኢሉ ትማል ረቡዕ ጥቃት ሓራ መሬት ምስ ሰራዊት ትግራይ አርሚ 33 ከቢድ ውግ አካይድና ብምባል ተጋሩን ነንበዓልና ተዋጊና እዚ መሕዘን ይክብል ይወደን ጥሩ ዝገለጸ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ካብ ኮረም ንኣንፈት ምዕራብ ማይ ማዕዶ ኣብ ዝበሃል ከባቢ ትማል ድሕቀትሪ ውግ ከም ዝተኻየደ ዝገለጸ እቲ ጀነራል ተጋሩ ነንበዓልና ተጨፋጭፍና ክብል ይገልጹ መጽዮምና ተኸላኺልና ዝበለት ጀነራል ኣሞንገና ውግ ምክያዱ መግሆ ይብባሉን ከም ዝሕዞነ ገሊጹ ግዚያው ምምሕዳር ትግራይ ንዕጡቃት ሓረ መሬት ዘቅረቦ ጻውዒት ሰላም ጠሚቱ ኣዛዝ ትዕጡቅ ብርጋሪ ጀነራል ገብረ እግዚአብሔር በየነ ወዳን ጥሩ ናይ ሰላም ኃይሊ ኢና ዝበለ ኮይኑ ናብ ልዝብን ድርድርን ንምቅራብ ግና ቅድመ ኹነት ኣቀሚጡ ካብ ቀደምና
ንሰላም ድሉ ኢና ዝበለ እቲ ኣዛዚ ዕጡቃት ሓራ መሬት ንሰላም ድሉ ምዃኑ ገሊጾሎም እቲ ብግዚያዊ ምሕዳር ትግራይ ይቐርብ ዘሎ ጻውዒት ግና ንይምሰል ክብል ነቂፍዎሎም ናብ ልዝብ ክንኣቱ ንኽእል ኣብ ዞባ ደቡብ ንህዝቢ ራያ ይፍጸም ዘሎ መጥቃዕቲ ደውን ትብል መራሕቲ ሕወሓት ኣብ ልዕሊ ህዝቢ ራያ ኩናት ኣዊጆም እዮም እዚ እውን ጠጠው ከብልዎ ይግባእ ኢሎም ካሊእ ዘልዕሎ ቀንዲ ነጥቢ ድማ ኣብ ዓፋር ኮይና ክንደራደረ እንደለን ሰራዊት ትግራይ ቦታ ይልቀቀልና ኣብ ትግራይ ገለገለ ቦታታት ንእቶ ካብኡ ልዝብ ክንጅምር ክብል ሓቢሩ ካብ ትግራይ ወጻይ ኣብ ዓፋር ኮይንካ ልዝብ ኣይሕሰብን ክብል ድማ ተዛሪቦሎም ዕጥቅኹም ኣራጊፍኩም ብምእታው ናብ ድርድር ክትቀርቡ ሰላማዊ ልዝብ ጥራሕ ክህሉ ኢኹም ትሕተቱ ዘለኹም ተባሂሉ ዝተሓተተ ወዳንጥሩ ንሳቶም እውን ዕጥቆም የውርዱ ኢሉ ንመራሕቲ ትግራይ ፀዊዖም ድርድር ንምቕራብ ግና ቅድሚ ኩነት ኣቐሚጡ እዩ ካብ ቀደምና ንሰላም ድሉ ኢና ዝበለ እቲ ኣዛዚ ዕጡቃት ሓራ መሬት ንሰላም ድሉ ምዃኑ ገሊጾሎም እቲ ብግዚያዊ ምሕዳር ትግራይ ይቐርብ ዘሎ ጻውዒት ግና ንይምሰል ክብል ነቂፍዎሎም ናብ ልዝብ ክንኣቱ ንኽእል ኣብ ዞባ ደቡብ ንህዝቢ ራያ ይፍጸም ዘሎ መጥቃዕቲ ደውን ትብል መራሕቲ ሕወሓት ኣብ ልዕሊ ህዝቢ ራያ ኩናት ኣዊጆም እዮም እዚ እውን ጠጠው ከብልዎ ይግባእ ኢሎም ካሊእ ዘልዕሎ ቀንዲ ነጥቢ ድማ ኣብ ዓፋር ኮይና ክንደራደረ እንደለን ሰራዊት ትግራይ ቦታ ይልቀቀልና ኣብ ትግራይ ገለገለ ቦታታት ንእቶ ካብኡ ልዝብ ክንጅምር ክብል ሓቢሩ ካብ ትግራይ ወጻይ ኣብ ዓፋር ኮይንካ ልዝብ ኣይሕሰብን ክብል ድማ ተዛሪቦሎም ዕጥቅኹም ኣራጊፍኩም ብምእታው ናብ ድርድር ክትቀርቡ ሰላማዊ ልዝብ ጥራሕ ክህሉ ኢኹም ትሕተቱ ዘለኹም ተባሂሉ ዝተሓተተ ወዳንጥሩ ንሳቶም እውን ዕጥቆም የውርዱ ኢሉ ንመራሕቲ ትግራይ ፀዊዖም ዋና ጸላኢና ያው እስኪ ሓወት እቲ ቪድዮ ከም ተዝረኹም ይመስል እስኪ ዝኻዳይ ጀነራል ወዲ መዲድ ቪድዮ ላ እስኪ ሪዳን መለስ ብልጽግና ከም ዝኾነት ሁላትና ንፈልጠይ ኣብዚ ዝደራደር ሰብ ክህሉ ይኽእል ይፈልጥ ዋና ጸላኢና ያው ብልጽግና ከም ዝኾነት ሁላትና ንፈልጠይ ኣብዚ ዝደራደር ሰብ ክህሉ ይኽእል ይፈልጥ ተተደራዲሩ እውን ሓቂ ደይኸውን እንታይ ማለት ኢልካ ምስማዕ ዘድልየ ኣይኮነን ክስማዕ ዘይብሉ ዘረባ ስለ ዝኾነ ኢለ ዝኣምን ባዕለይ ما تفلتي صلاي ناس فلت قاضي زبقس قل في صلاي ها نحنا هنا نسرعت فان يكون بحر يكون الفا يكون ولا ولا يكون وانا صلايو نحنا هنا ازيون مردا نوصح لي مسلمي وانا صلايو نحنا انت خوينا ز حيل زي اوعل بورتريا وشت خوينكا نز حيل زي خمي تقلطو خمي تمكخو كله ناي تعدي ايكونومي بوليتيكا دبلوماسي ناي صلتا سرحتي تግራይን مفراسن كمي كسرح خمز خيل ردي بتكبار مالتي بربيروم بتاتينوم زخيد كيدي لوكو فصم زهاو حيلي كندزكال صيرو ቻሌንጅ ብስገጠሞ ተሓቆሽዎ እዩ ኣይከኣልኩን ናባኻ ክመጽእ ኢሉ ኸይድሎ ዝሓይል እዚ ኣብዚኡ ለፈላላይ ዘለዎ ሰብ ክህሉ ይኽእል እዩ ናይ ባዕሉ ጉዳይ 1 ሚልዮን መስዋዕት ጌርካ 2 ሚልዮን በቲንካ ኩናት ይኣክል كمل يغنى تاكل اسكي كورة تازوتي اتوم فيديوهات كم تتريوم زلهم يوم تمسلو حساب تهاليكم او زي فيديوهات حساكم ابوتا كومنت كتكلزو تخليكم لما انت فيديو ناجوم يمسل نيروم او صال فيديو تمري سكساس مس نس channel زي كلكم سبسكرايب كنغار كيترسو از فيديو سموچكم لايك ناكوركم بيسموچكم دك عبيتي